التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم آل محمد۔ سرکار دے ظہور تے بآواز بلند صلوات پڑھو۔ ڈھیر ٻیٹھے ہو، صلوات پڑھݨ نال صغیرہ و کبیرہ گناہ معاف ہوندے، نیکیاں چ اضافہ ہوندے۔ کوشش کرو صلوات بآواز بلند پڑھو۔ سب توں پہلے دعا کرنا، مالک میرے بھائی طارق عباس دا اے صف عزا وچھائی، مجلس عزا کرائی، بارہواں بادشاہ اپݨے دربار وچ منظور و مقبول فرماوے۔ اور ذکر پاک دا ثواب اس شہر دے جتنے وی ماتمی عزادار یا ملک پاکستان دے جتنے لاوارث مومنین و مومنات جہان چھوڑ کے ٹر ڳئے، مالک اس عظیم عبادت دا ثواب انہاں دے نامۂ اعمال وچ درج فرما۔ 14 دی عزت اور عظمت دے واسطے میرا اللہ جو مومن بے رزق ہن، وسیع رزق عطا فرما۔ جو مومن بے اولاد ہن، حیاتیاں والے وارث عطا فرما۔ میرا اللہ جنہاں نوں ݙتے نی انہاں دیاں زندگیاں دراز فرما۔ آخری دعا، ٻہوں سوہݨی دعا منگݨ لڳاں۔ بدبخت ہے او بندہ جیڑھا ایݙی وݙی دعا تے وی آمین نہ آکھے۔ میرا اللہ اس وقت تک کسے مومن مئی نوں، کسے ذاکر نوں، کسے سوزی نوں، کسے ماتمی نوں موت نہ ݙیوے جب تک بھیݨ بھرا دی زواری نصیب نہ ہووے۔ کوشش کرو جیویں صلوات دے وارث سوہݨے نے، سوہݨی صلوات پڑھو، میں ذکر شروع کراں۔ میں اے تاں نہیں آہدا جو تہاݙا روح کوئی نہیں سݨن تے، ٻیٹھے تاں ماشاءاللہ مجلس دی خاطر ہو، لیکن صلوات کجھ بندے پڑھدن تے ڈھیر چپ ٻیٹھن۔ کوشش کرو وطن دے نوکراں لئی صلوات پڑھی کرو، مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی، جی اڳے سر، اے نہیں آندے۔ بھئی نیاز مولا ہک ہک قدم اڳاں تے تھی آؤ۔ جیڑھے آ سڳدے ہو، جیڑھے نوجوان ٻیٹھے ہو، تساں لڳے آؤ، جیڑھے بزرگ ٻیٹھن، چلو ٹھیک ٻیٹھن۔ ہک ہک قدم اڳاں لڳے آؤ، ضد چنڳا نہیں ہوندا۔ نعرۂ تکبیر۔ اللہ خالق ہے، اللہ مالک ہے، مل کے کریم اللہ دا نام بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، یار جیڑھا بندہ ذاکر تے منت لا کے، ہاں، 20 اپریل سیالے ملنگ کول مجلس ہوسی، مولا دے ڈھیر سارے ذاکر ہوسن، تشریف گھن ونڄائے سݨن واسطے۔ جیڑھا بندہ ذاکر تے منت لا کے مالک دا ناں چیندے، او بے شک نہ چاوے۔ جیڑھا اپݨی عاقبت سمجھیندے، عبادت سمجھیندے، او بندہ ناں چاوے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ علی شہنشاہ نام علی دی گونج آوے، جنہاں نوں حق چنڳا لڳدا ہے، ہتھ چا کے نعرۂ حیدری۔ علی حق دا امام ہے، کوشش کرو مل کے حیدری۔ بابا ہے اجازت، کافی دیر دا منبر پاک تے ٻیٹھاں، مولا دے عظیم مداح خوان پڑھ ڳئے اور پڑھنا نے۔ میݙی اپݨی صحت ٹھیک نہیں، لیکن انوش دا حکم، مجلس ضروری ہئی۔ اے ہے مہینہ ماہ شعبان دا، یکم شعبان عالیہ سلام اللہ علیہا دا ظہور ہے۔ میݙا دل آہدے میں تہاکوں مخدوماں دی شان دا ہک قصیدہ سݨواواں۔ جنہاں نوں 14 نال محبت ہے، نذر اللہ نیاز حسین، کوشش کرو صلوات جتنی اچی پڑھسو اتنا سوہݨا قصیدہ پڑھسو۔ بابا جی پڑھوں قصیدہ، قصیدہ عالیہ سیݨ دی شان دا، ظہور دا۔ اڄ مسندین دی، کسے ذاکر دی پڑھی ہوئی سطر پڑھنی نہیں، نوکر دی محنت پسند آوے تاں ٻولݨا حق ہے۔ آئی ہے اڄ مسندین دی۔ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین دی۔ جے کر تساں نعرہ ݙیو، سمیہ سدرہ پڑھدا رہساں۔ آئی ہے اڄ محسنہ دین۔ او جیڑھا نعرہ سݨاوے آ حیدری۔ اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ۔ نہیں پتہ ثانی تے کیڑھا ہتھ ٻلاندا ہوسی، کیڑھا تلے رہسی، سݨے۔ محسنہ دین دی آئی ہے، رب کل کائنات سجائی ہے اڄ۔ اڄ آ کے نعرہ حیدری۔ تے آئی ہے اڄ۔ میں راضی ہاں بھائی۔ وسدے رہو بھائی، کچھی والے وسدے رہو۔ آئی ہے، رب کل کائنات سجائی ہے، اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین۔ اڄ آ کے نعرہ حیدری۔ میں بسم اللہ کراں۔ تھوڑا جیہا ساتھ ݙیو وطن آلے، صدر نوکر تہاݙے حوالے پیا کردا ہے۔ میݙی سیݨ کس عظمت دی مالک ہے، کس شان و شوکت دی مالک ہے۔ میں گناہگار ہاں، میری زبان نوں جرات نہیں جو میں مخدومہ سیݨ دی شان پڑھ کے تہاکوں سݨواواں۔ پر جس جوڳا ہاں، صدر تہاݙے حوالے پیا کردا، میری سیݨ کس عظمت دی مالک ہے۔ جیڑھے اڄ تک نہیں ٻولے، ٻول پوسن، کیویں بھئی؟ جیندا نانا پاک رسول، جیندا نانا پاک رسول، جیندی امڑی پاک بتول، جیندی امڑی پاک بتول، جیندی امڑی پاک بتول، علماں والا بھائی ہے اڄ۔ ٻولو یار، دل کول سݨ، ہتھاں دی خیر ہووے، ہتھاں دی خیر ہووے، اڄ آ کے نعرہ حیدری۔ او اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین دی آئی ہے، اڄ محسنہ دین دی۔ کوئی ہے جیڑھا نعرہ لاوے؟ اچھا۔ زندگی ہووے۔ میں بسم اللہ کراں صدر سیݨ دی عظمت دی۔ نوکر سݨواوݨ لڳا ہے، اوئے بندے نہیں ٻلیندے، عقیدے ٻلیندے نے مجلساں دے وچ۔ ہر ہتھ بلند نہیں ہوندا، ہتھ او بلند ہوندا جیڑھا امام زمانہ دی جتی تے لڳݨا ہے۔ سر چا ݙیکھ میݙے پاسے، کیݙی شان ہے میری سیݨ دی۔ شعر ملاحظہ کیویں بھئی، زینت بݨ ڳئی اپݨے پیو دی، زینت بݨ ڳئی اپݨے پیو دی، اے ہے ضامن دین تے روح دی، اے ہے ضامن دین تے روح دی، جئیں توحید بچائی ہے اڄ۔ ہتھاں دی خیر ہووے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میں تاں اڄ آ کے نعرہ حیدری۔ کیا بات ہے، وسدے رہو بھائی، وسدے رہو۔ تساں ٻولو بات چھوڑا ہے، کیا بات ہے بھائی، جوانی مارو۔ بات تک، اچھا، بات تک۔ آئی ہے اڄ محسنہ دین دی۔ صلوات بآواز بلند پڑھو۔ ہک سطر میݙا دل آہدا ہے تہاکوں سرکار امام زمانہ بادشاہ دے ظہور دی وی سݨواواں۔ کھانسی ہے، بزرگاں والا قصیدہ پڑھاں ہا، ادھار ہو ڳیا، لیکن ہک سطر پڑھداں سرکار امام زمانہ بادشاہ دی شان دی، ظہور دی، تے اس دے بعد ہک یا ݙیڈھ ویݨ طالب دعا۔ ہے اجازت بھئی قصیدہ پڑھوں؟ جنہاں نوں سرکار نال محبت تے سرکار دے نام تے ہکا صلوات پڑھو تے مل کے پڑھو۔ اللہم۔ اللہ سئیں اڄ جشن منا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ اللہ سئیں اڄ جشن منایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ اللہ سئیں اڄ جشن منایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ اللہ سئیں اڄ جشن منایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ کل عرشیاں عرش سجایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ جیڑھا مینوں پچھݨ ہے، تھوڑا جیہا بخار ہے پیا، میں ٹھیک ہاں، ہتھ چا کے حیدری۔ یار حیران نہ تھئے کرو، تھوڑے جیہے ٻولے کرو حیدری۔ تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں جیڑھا نعرہ لیسی، روانی کریسی حیدری۔ حسن دا چن اڄ آیا، اللہ سئیں اڄ جشن منایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ کل عرشیاں عرش سجایا، حسن دا چن اڄ آیا۔ جاڳ جاڳ سرکار آیا، ہو یکا سر چا میݙے قبلے پاسے، نبیاں تے ولیاں قطار نہیں ہے، نبیاں تے ولیاں قطار نہیں ہے، نبیاں تے ولیاں قطار نہیں ہے۔ آسیہ تے حوا مریم آئی ہے، آسیہ تے حوا مریم آئی۔ او نبیاں تے ولیاں قطار نہیں ہے، نبیاں تے ولیاں قطار نہیں ہے۔ آسیہ تے حوا مریم آئی ہے، آسیہ تے حوا مریم آئی ہے۔ اڄ خوشیاں دا ݙینہہ راس آیا ہے، اڄ خوشیاں دا ݙینہہ راس آیا ہے۔ ادریس نال موسیٰ الیاس آیا ہے، ادریس نال موسیٰ الیاس آیا ہے۔ ہتھ جوڑ کے تے عیسیٰ فرمایا، حسن دا چن اڄ آیا۔ ہتھاں دی خیر ہووے، ہتھاں دی خیر ہووے، ہتھ چا کے، ہتھ چا کے، حیدری۔ جتنے نعرے لوائن، میں آپ لوائن۔ کوئی ہے تہاݙے وچوں دلیر جیڑھا نعرہ لواوے؟ آخری سطر جناب دے حوالے کرݨ لڳا۔ سر چوے، ݙیکھیں میݙے پاسے، 15 شعبان سرکار دا ظہور ہویا، 11ویں شہنشاہ نے امام زمانہ بادشاہ نوں اپݨے ہتھاں تے ڄایا۔ سرکار نے ٻچڑے دے متعلق ڳل کیتی ہے۔ رضا عباس 70 روپیہ سݨوے تے سرکار آہدے نے، دنیا تے سخی سردار آ ڳیا، دنیا تے سخی سردار آ ڳیا، دنیا تے سخی سردار آ ڳیا، ݙوجھی واری حیدر کرار آ ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، ہک مل کے نعرہ سݨاؤ بھائی، حیدری۔ سرکار مسکرا کے ٻچڑے دے متعلق ڳل کیتی، سرکار پئے آہدے نے، دنیا تے سخی سردار آ ڳیا، دنیا تے سخی سردار آ ڳیا، ݙوجھی واری حیدر کرار آ ڳیا، ݙوجھی واری حیدر کرار آ ڳیا۔ ایندے چہرے وچ رب دا جلال ݙسدا، رضا دنیا تے سخی لجپال ݙسدا اے۔ میݙے ویڑھے کوں ڄایا کے رنگ لایا، حسن دا چن اڄ آیا، حسن دا چن اڄ آیا۔ جاڳ نعرہ حیدری۔ بس، ایہو کجھ میں پڑھݨا، جیڑھا میں پڑھ ڳیا ہوں۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ بزرگاں دی نگری ہے، شاہانہ نہ ہووے ہا، ویݨ نہ کراں ہا۔ بزرگ تشریف فرما ہو، مالک تہاݙے ٻچاں دی زندگی دراز فرماوے، اللہ درجات بلند کرے۔ بابے سئیں سید علی شاہ چھینہ آلے دے۔ بندے معلوم تھیندے ٻیٹھے ہی کوئی نہیں۔ ایݙی وݙی ہستی دا میں ناں چائے تے عزاداراں چھڑی آمین ہی نہیں آکھی۔ توں نہ روسیں، توں ہائے نہ کریسیں، آمین نہ آکھسیں۔ تسیں روز سݨدے ہو تے اسیں روز پڑھدے ہیں۔ کم از کم آمین تاں حق بݨدے یار۔ مالک درجات بلند کرے بابے سئیں سید علی شاہ چھینہ آلے دے۔ انہاں دا لکھا ہویا ہک ویݨ سݨوینداں۔ مولا حصے ڈھیر ݙتے ہوئے مکاڑاں دے۔ بھائی دا حکم وعدہ وفا ہو ڳیا۔ بابے جی ہوݨاں پڑھ ڳئے، رووݨ آلیو، ٻانہی دی خاطر لڳیاں قناتاں حریر دیاں۔ وت سݨ جئیں ہائے نہیں کیتی، ٻانہی دی خاطر لڳیاں قناتاں حریر دیاں۔ صدقے ونڄاں مٹی اتے ٻیٹھی ہن تریہے بھیݨاں شبیر دیاں۔ اے مجلس ہے، بسم اللہ کر، نوکر۔ ٻانہی دی خاطر لڳیاں قناتاں حریر دیاں، مٹی اتے ٻیٹھی ہن صدقے ونڄاں تریہے بھیݨاں۔ ہک دفعہ ٻولو، تریہے بھیݨاں شبیر دیاں۔ بزرگ پڑھ ڳئے، اللہ جو بے پرواہ ہے، ہک دن تے پچھاویں ݙو۔ رووݨ آلیو، بازار شام وچ بادشاہزادی ہندا ٹردی ٹردی شاہانہ انداز وچ اتھاں کھڑی ہے، جتھاں باقر دا بابا کݨیاں تے متھا رکھ کے پاݨی نہیں خون ودا روندا ہا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا جی، لکھ دفعہ آکھاں، بسم اللہ کراں۔ ٹردی ٹردی اتھے ہی خضر بھرا، جتھاں باقر دا بابا پاݨی نہیں خون ودا روندا۔ میݙے امام دیاں اکھاں وچوں رت وسدی ݙٹھی اس۔ تڑپی اے ہندا۔ ہندا ݙیکھ کے آہدی، قیدیا، میں شام دی ملکہ ہو کے، میں بادشاہزادی ہو کے ویݨ تے آ ڳئی ہاں۔ دعوے نال اے ڳل کرݨا چاہندی ہاں، اللہ دی کائنات وچ عام بشر جیݙا روندا ہے، او پاݨی روندا ہے۔ توں مینوں عام بشر نہیں لڳدا، یا امام ہے یا نبی ہے، جیڑھا پاݨی نہیں، پاݨی دی جھا تے خون ودا روندا ہے۔ نوکرا، نوکرا، اے مجلس لکھ دفعہ آکھاں، بسم اللہ کراں۔ شالا جئیاں دے کج ہونے نوکرا۔ آؤ بانی مجلس، مالک تہاݙا پرسہ قبول فرماوے، مالک انوے شہباز دی زندگی دراز فرماوے۔ میں دعوے نال پئی آہدی ہاں، اللہ دی کائنات وچ عام بشر جیݙا روندا ہے، پاݨی روندا ہے، عام بشر خون نہیں روندا۔ توں عام بشر نہیں، یا امام ہے یا نبی ہے۔ بس ویݨ تے آ ڳیاں، جھولیاں پھیلاؤ۔ میݙے ٻدھے ہتھاں توں ݙیکھ، جھولی پھیلا تے ہک بزرگ آلا ویݨ سݨواواں۔ ایویں بھرے بازار وچ ہتھ ٻنھ کے آہدی، قیدیا، قیدیا، میں شام دی ملکہ ہو کے، پردہ دار ہو کے، بھرے بازار وچ شرابیاں دا ہجوم ہے، میں مستور ہو کے تیݙی اے حالت ݙیکھ کے تیݙی منت کریندی ہاں، ناراض تاں نہ تھیسیں؟ ہک مشورہ ݙیندی ہاں، ہک ڳل آکھݨا چاہندی ہاں، منیسیں؟ راج رونے باقر دا بابا رو رو کے آہدا، ہندا کے آکھݨا چاہندی ہے؟ ہندا بازار وچ میݙے امام دے اڳوں ہتھ ٻدھے تے رو رو کے آہدی، ایہو کجھ آہدی ہاں، مسافرا ول ونڄ، ول ونڄ، وطن اپݨے، مسافرا۔ ماتم سوہݨا لڳدا ہے۔ نوکراں، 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 شالا جئیاں دے کج ہونے آ۔ رو رو کے آہدے، مسافرا ول ونڄ، ول ونڄ، وطن اپݨے، مسافرا ول ونڄ، ول ونڄ، وطن اپݨے۔ سمجھے؟ نہیں ٹھاہندے صفاں بیماراں کوں۔ اے ہݨ بݨی ہے کربلا، نوکراں، نوکراں، شالا جئیاں دے کج ہونے۔ رو رو کے آہدے، نہیں ٹھاہندے صفاں۔ او ویݨ کر، زندگی دا نہیں پتہ ہے کر۔ سنڄاݨی، اللہ دے ناں تے ݙسا میں کون ہاں؟ ہندا دی آواز کیݙی آئی، او کجھ آہدیاں شاہ والی تیݙی چال اے، شاید نہ آوے ٹرݨ والے۔ کیا بات ہے۔ بڑی منظور مجلس اے۔ نوکر ہاں بابا جی، نوکر ہاں، زندگی آونے نوکر ہاں، رو رو کے آہدی ہے شاہ والی تیݙی چال اے۔ او میرے شاعراں دے تے بزرگاں دی ذات دی تے ہائے نہ کرے، ݙکھ لڳسی، ہائے کرے۔ ٹرݨ والے ہتھاں کوں پئے ڳئے چھالے، ہائے صدقے ݙیواں مہاراں کوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، نوکر ہاں، نوکر ہاں۔ ہݨ معافی منگ کے اڳلا ویݨ کرݨا چاہنداں۔ اے او ویݨ اے جتھے تہاݙے نوکر پڑھائی ویݨ تے مجلساں مک ڳئی ہے۔ اے میݙے وطن آلیا، مجلس مکاوݨ نہیں آیا، تیݙی ہائے دے گھر آیا۔ سیاہ دی رات ودی ہے، رو رو کے آہدے ہݨ بازار اچ آ کے کہہ دیاں، تینوں صلاح ݙیندیاں، تینوں مشورہ ݙیندیاں۔ سیاہ دے ݙسا کیڑھا مشورہ، کیڑھی صلاح ݙیندی ہے؟ تڑپی ہے تے ہتھ ٻنھ کے آہدے تیری منت کریندی آں، تائیں اٹھ ٻلہاوے ہا، علاج پڑھاؤ۔ ماتم کرنا۔ کھڑ بھئی، کھڑ بھئی، کھڑ بھئی، نوکر ہاں، میں راضی ہاں۔ شالا جئیاں دے کاڄ ہووے، بڑی منظور مجلس اے، طارق بھرا زندگی ہووی۔ رو رو کے آہدے ٻول، کیڑھی صلاح؟ ہندا ہتھ ٻنھ کے آہدی تیری حالت ݙیکھ کے پئی آہدی آئی، تائیں اٹھ ٻلہاوے ہا، علاج پڑھاؤ کراوے۔ سمجھے تاں وطن خبراں پٹھاوے ہا، بھلا بھایا تے یاراں کوں۔ نوکر ہاں، نوکر ہاں، او رووݨ آلیو، جݙاں ایندا آکھے کہہ دیاں، تیݙی حالت ݙیکھ کے معلوم ہوندے متاں توں مر جاویں۔ تیݙا میت چواوݨ والا مینوں مرد نظر نہیں آندا۔ تیݙی منت کریندی آں، کوئی وطن تے سڄݨ رہندئی، کوئی سنگتی رہندے تاں بلا۔ باقر دے بابے دی رت ودی ہے، کربلا دے پاسے منہ پھر ڳئے۔ رو رو کے آہدے مویاں نوں نہ مار، سبھے تانگھاں مکیا نا۔ سڄݨ سارے وہ۔ ماتم سوہݨا لڳدا ہے۔ او ہیا، واہ واہ، واہ واہ، واہ واہ، لوک۔ سبھے تانگھاں مکیا نا۔ سبھے تانگھاں مکیا نا۔ سڄݨ سارے تیرے تاں سمیا نا، اپݨے باغ بہاراں کوں۔ سیدہ میں سجاد۔ ہک اعلان سماعت فرمیسو، 25، 26 شعبان دی درمیانی رات۔